مڑادار چاروکاں، بریک ءَ پد ما شمارا وش اتک کنیں، چونکہ مولانا ہدایت الرحمان صاحب نو منتخب ایم پی اے گوادر گپ ءُ تران کنگا۔ تو مروچی ما کوشش کتا کہ کہدہ بابر صاحب کہ آ اے وھدا سینیٹر ایں، تو آئی ءِ سینیٹ ءِ ممبرشپ کہ استیں آؤکیں چیزی روچانی توکا ہلاس بوگی ایں۔ 12 مارچ ءَ نیم سینیٹرز کہ استاں سینیٹ آف پاکستان ءَ آ ریٹائر باں، چرشی ءَ پد نوکیں سینیٹرز کہ استاں آ گچین کنگ باں۔ و کہدہ بابر صاحب باز کوشش کتا کہ آ بیئیت ایں، وتی موقف ءَ بدن، چونکہ آئی وھدا گوادر ءَ موجود نہ ایں، اسلام آباد ءَ یا کوئٹہ ءَ، آئی چے وڑیں رابطہ آں کہ گوادر ءَ آ چرے جنجال ءَ بکشی۔ و دومی نیمگا آئی ءَ مارا اوکے کتا، بلے پروگرام ءِ دوران ءَ آ جو استیں وتی فون ءَ ریسیو کنگا نہ ایں۔ مولانا صاحب گپ ءُ تران کنگا ہا، مروچی ما گپ ءُ تران کنگا ایں۔ گوادر ءَ یک مزنیں تباہی بوتا، چونکہ ماضی ءَ گوادر ءَ ہور بوتا، گوادر ءِ کوہنیں آبادی کمے باز متاثر بوتا، بلے اے ہور ءُ ہاراں ما دیستا کہ 183 ملی میٹر ہور ریکارڈ کنگ بوتا۔ ایشی ءَ نہ صرف گوادر ءِ کوہنیں آبادی بلکہ جدید ہاؤسنگ اسکیم کہ استاں، اودا کروڑاں کلدار ءِ پلاٹ کہ استیں، آنی قیمت ایں، آ ہم مکمل طور ءَ اے وھدا آپاں ہاں، آنی آپ ءِ کشگ ءِ واستہ ڈی واٹرنگ بوگا ایں۔ و دومی نیمگا شمبے اسماعیل وارڈ کہ آ نوکیں آبادی نیو ٹاؤن کہ استیں، آئی ءِ بازیں فیز آں، ہمے وڑا پکیر کالونی یا ڈور کہ استیں، آئی کش ءُ گوراں چیزے ہاؤسنگ اسکیم جوڑ کنگ بوتگاں۔ و دومی نیمگا ما گندگا ایں کہ سربندن شنکانی در اود بنداتانی پرشگ ءِ سبب ءَ سربندن متاثر بوتا، پیشکان ہم متاثر بوتا۔ تو رپورٹ ہمیش ایں کہ گوادر سٹی ءَ کساس ہشت گرلز اور بوائز اسکول کہ استاں، آ آپ ءِ توکا بکتگاں، و گورنمنٹ بوائز ماڈل ہائی اسکول ایں، آئی توکا جدید ہائی اسکول ایں، دگہ بوائز اور گرلز اسکول آں، آ تباہ آں، و چرشی سبب ءَ تدریسی عمل کہ استیں، آ معطل ایں۔ اسکول آں چاریں نیمگا آپ اوشتاتا، و نودربر کہ استاں، آ آپ ءِ توکا میٹرک ءِ امتحان کہ استیں وھدا جاری آں، تو آہانی دیگا لاچار آں۔ و ہمے وڑا آپ کہ استیں، ہمے وڑا اوشتاتا، ڈی واٹرنگ نہ بیت، تو بازیں بیماری کہ استاں، آ شنگ بواناں و چک خاص طور پر اسکول ءَ روکیں چک آ ہم بیماریانی آماچ آں، پمیشکا کہ آہانی اسکولانی کش ءُ گورا مزنیں کساسے ءَ آپ موجود ایں۔ و ما گندیں کہ مروچی ہم گوادر انچو کہ ما گوشگا ایں کہ احتجاج بوتا و ڈی سی آفس تھانہ وارڈ ءَ اور سبب ءَ میرین ڈرائیو بلاک کنگ بوتا۔ گوستگیں سئے روچاں ما دیستا کہ ہچ وڑیں اقدامات کنگ نہ بوتاں، چونکہ مولانا صاحب گوشگا ایں کہ میونسپل کمیٹی کہ استیں وتی کارا کنگا ایں و دومی نیمگا ضلعی انتظامیہ، ڈپٹی کمشنر کہ استیں، آئی چیزی ایکٹیویٹیز گندگ بوتا، بلے جی ڈی اے گوادر ڈیولپمنٹ اتھارٹی ءِ نیمگا چشیں اقدامات نہ بوگ ءِ سبب ءَ ما گندیں کہ مسائل سک باز گمبھیر انت۔ تو اے وڑیں طوفانی ہور گوادر ءَ یک بازیں سالانی گوستگیں ریکارڈ پرشتگاں و ماضی ءَ ما دیستا کہ اے وڑیں ہور نہ بوتا۔ کمے باز ہور بوتا، خاص طور پر ما ہر وھدا دیستا تئی ملا فاضل چوک ءِ ندارگ، بلے گوادر ءِ نوکیں آبادی کہ استیں، ڈورا اے دیم تک ایئرپورٹ روڈ ءَ یا دومی نیمگا ما گندیں کہ شہدائے جیونی چوک ءَ چشیں ندارگ گندگ نہ بوتگ انت۔ تو ترندیں ہور کہ استاں، مروچی ہم گوادر ءَ ہور بوتا، تو انچو کہ اللہ وت رحم بکن کہ اے وڑا اگاں ہور برجاہ بیت تو آپ کہ استیں مزنیں پیمانہ یا پدا کیتیں او اسکول کہ استاں یا بلڈنگ کہ استاں یا مھلوک ءِ لوگ استاں آپ آں تو آ مزنیں تاوانی ءِ سبب جوڑ بوت کناں۔ تو گوادر ءَ ہور ءُ ہارانی سبب ءَ اے وڑیں نقصانات کہ استاں ماضی ءَ نہ بوتگاں، بلکیں انوں بوتگاں۔ تو ماضی ءَ ہما حکمران یا ہما حاکم یا ہما ایم پی اے کہ استیں 15، 15 سالاں آ ایم پی اے شپ کتا، کہدہ بابر صاحب کہ استیں آ ہم حمل کلمتی صاحب ءِ وتی نزیکیں رشتہ دار ایں۔ تو آ 6 سال ءَ سینیٹر بوتا۔ تو آہاں چے کتا؟ ما کوشش کتا کہ آہانی موقف ءَ بزوریں، چے وجہ ایں کہ آ ماضی ءَ چشیں اقدامات نہ کتا، خاص طور پر نکاسی آب یا سیوریج سسٹم ءِ مضبوط کنگ ءِ حوالہ۔ اگاں ایشی توکا کرپشن مہ بوتیں، چونکہ مولانا صاحب گوشگا، نور محسن صاحب مئے گوما ہمراہداری کنگا، تو آئی گوشگ ہمیشہ کرپشن یک مزنیں فیکٹرے، چاہے آ جی ڈی اے نیمگا بی یا منتخب نمائندہ نیمگا بی یا دگہ ادارہ نیمگا بی، تو کرپشن سبب ءَ معاملات کہ استیں آ گرودار نہ بوتگاں۔ او سیوریج سسٹم ءِ ہما بحالی کہ استیں، سیوریج سسٹم مضبوط کنگ ءِ حوالہ، تو پمیشکا اے تباہی مروچی اتکا، گوادر ءِ مھلوک کہ استیں اے وھدا ہورا سک باز متاثر کتا و آہانا ہچ وڑیں ریلیف رسگا نہ ایں۔ و دومی نیمگا ورگ ءِ تنگی ما گندیں کہ ودی بوتا، دکان کہ استیں آپا پراں، لوگ آپا پراں، و گوادر ءَ کہ استیں پیسر ءَ چیزی روچ ءَ پیسر موبائل یا انٹرنیٹ ءِ نیٹ ورک معطل بوتا۔ تو گواتانی کشگ ءِ سبب ءَ چونکہ ہور بوتا، ترندیں گواتاں کشتا تو یدار کہ استاں ماہیگیرانی آ ہم پرشت ءُ پروش ءِ آماچ بوتگاں۔ تو انچو کہ ڈپٹی کمشنر ہم گوشتا، مولانا صاحب گوشگاں کہ ما اللہ ءِ شکر ادا کنیں، چوڑیں جانی نقصان نہ بوتا، تو چیزی لوگ کہ استاں تاوان رستگاں و آہاں اپیل کتگ کہ P D M a, provincial disaster management authority کہ استیں، آ وتی کردار ءَ ادا بکن، چونکہ آہانی کردار اے وھدا گندگ بوگا نہ انت۔ تو ڈی واٹرنگ کہ لوگانی توکا آپ ءِ دگانی سرا اوشتاتگیں آپ دکانانی دیما، مارکیٹانی دیما، آئی کشگ ءِ حوالہ اقدامات کنگ ءِ مگن لوٹ کنگ بوگا انت، بلے آ کہ استیں اے وڑا نہ بوگا انت کہ آئی ءَ کنگ لوٹی۔ تو بازیں دگ کہ استاں پرشت ءُ پروشاں و دومی نیمگا لوگ آپاں، مھلوک نقل مکانی کنگا مجبور انت و بازیں مردم کہ استاں آہانی لوگ سک باز آپا گپتگاں، ڈن ءِ سرا کپتگاں یا نہ تمبو ٹینٹ یا آہانی نقل مکانی حوالہ ءَ دومی آ محفوظیں جاگہ دیگ بوگا نہ انت۔ تو گوادر کہ استیں ڈسکنیکٹ بوتا، بلے بازیں کوششاں پد ما گندیں کہ آئی زمینی رابطہ کراچی، پسنی، اورماڑہ یا تربت ءُ کوئٹہ ءِ نیمگا بحال کنگ بوتاں، چونکہ ما پیسری سیگمنٹ ءَ مولانا صاحب ہم گپ کنگا اتیں، مولانا صاحب مروچی سر بوتاں۔ تو خدا بکن کہ اے ریلیف ءِ کار کہ استاں یا بحالی ءِ کار کہ استاں، اشانی توکا تیزی بیئے و گوادر ءِ مردم رکینگ بی، آؤکیں وھداں انچیں منصوبہ بندی ءِ پلاننگ کنگ بی، گوادر ءِ مردم دوبارہ اے وڑیں آفتے ءِ شکار مہ باں۔ گوں ہمے دانکاں مراگش وھد ءُ پاس ہلاس بوت، من الطاف بلوچ ءَ رضا بدی، اللہ ءِ باہوٹ ءَ۔